السلام عليكم سنغتاك انا نانا مالنا سنغتاس انا ادمي سنغتي تو انا اوتا سي دي جسي زي باي مالنا بينات تو يبلاد فيزي او كاري باس پسند بس پدي رابطه كاري چك تو امو رابطه نا سلسلا تي انا بسك تو يبلن خاص كي وقت كي داو في وقت سجا اور مزيد دار كي وقت اشتغط کرنے گتی ہو تاکہ اوستدا کرینا پروگرام مونی کائی منتوار سر مونی کنا بریتی دیئے تاکہ امر نمی دا خیال بسا باز منتوار کامریڈ صاحب باز منتوار نما منتواری کی نمنا پیجی اورا نوری او ننی خوایفی نوری تو دا نما بلونی اللہ نمی شرف عزتی تی سر زیبا مل یہ نمی اسی ور دا مل ان بابت تر گڑاس سرپت کنی خواب مل بلکہ نم خنان ورے مل نوشکے تھے امو جونین کونسل ارانا زیبائی کنا خیال نوشکے کل زیبائی دعوتن ار جاغس زیبائی خاص کر نوشکے تھے تو مل امو جا گئے امو جونین بنسبت تیلو جونین تن ار وڑت زیبائی تو نن سنگت تک وقت سی اسی گڑاس مرے کک انسانت کہ امو سرشت تک بندگا سی نمرے کک تو بندگو نزیه محنت کی ککو نزیه سوچے گڑا مو گڑا مونی بریک انو سم دریافت مریک تو کنا زینہ ٹورے نسسکا کنے انو کی ار بندگی زی شعوری کی تینا علاقہ تینا وطن تن میر مریک مابت مریک تو دا سے زندہ و انسان سینا سوچ سینا کاسی کی تو دا بابت نن کنا جند گڑا سنگت تک تو ملکے دا ایڈیا کنا زینہ ٹپس تک کے نن سنگت تک امک ننا علاقہ زیبائی زیبائی ملنا پینش ننا سے فیس بک کٹ پیج اس جوڑ کریں لازمی دنیا تی انتا مل اس مرے شروع چنے سختی سوری برے رہ تو دار کی نن ارادے نن دا پیج نا بنائے کریں سٹیپ دا دم پنن نلکن تو دان زیے محنت کریں اول کنا زیے گڑاس سنگت تا تنے من کمنٹ سک بس سورا کہ دا اسے وڑ سینے شو بازی کننگ اچھو یا پین گڑا تو نن دائی تا تی بنتاؤں تو گڑا سنگت مل کے نن دا پیج جوڑ کریں دا پیج نزیہ کاریم کریں اور الحمدللہ دا پیج نداز فالوز اک 11,000 سرمس سنو امونی پرموچ مننگ گے انن دا پیج ننو میں پاننگ خوان کہ دا پیج اٹھ ننا مقصد بیرا اندادے کہ نن تینا وطن ننا را کے علاقہ زیبائی مل لے دا نا منظر آتے دا نا خوبصورتی یہ دانا مشتے دانا ریک آتے دانا پل آتے پول پند آتے میوغ آتے دنکہ ملنا گلاو کو کوچی خا کو زیاد بلکہ انٹرنیشنل سطح غی پینیو کہ انن خروسی انن ملتے پکنک پوائنٹ بانو گرے اندو ملنا سے پہچان کرو کو اسے خوبصورتی تے اونا ملنا اضافہ کرینے را شیخ حسین شیخ حسین نورانی را چے پیشن نبندگا بلکہ پاکستان نا ارکو نبندگا برے رداڑے پکنکو داوی شیخ حسین و انو ملن میخ دا موسیٰ مو جاگا کو ملن خوبصورتی زیادن زیاد زیادہ کرینو تو ننا مقصد دا چھے اندام سنی پیجا چھے کہ نن ملے فوٹوگرافی و ویڈیوز ات ذریعہ چھے پرموٹ کے ان مخلوق نمونے آتین تو دا سلسلہ نن اسٹارٹل کنن اور الحمدللہ ننا پیج زیبائے مل بعض جوان اور پرموٹ مننگا چھے مخلوق نمونے بننگا چھے اور مخلوق بعض ننا ویڈیو تھے ننا فوٹو تھے خاص کر بعض انت کے کک دوست تھے کک اور بعض اسنگت تک ننے پرسنل میسیج کی رہا کہ دا اسی نمرا اسٹائی پی الکن رہے بلکہ ننے پیشن علاقہ ہم پیشن ارا سنگت تک کو دنکہ دبئی ننے سنگت تک رابطہ کی رہا پیشن رابطہ کی رہا اور ننے علاوال کی رہا کہ نمرا اسٹائی پی الکن مزید داد مو مستی دبو اور علاقت جم ننے چھنکاتا ننے اس بلہ اسکن ارور ننے سپورٹ ملیں گا چھئی اور مون مستی دا پیج ننے زیبائی مل دا سا آرا کے نن موبائل و کیمرہ تزریعہ اٹھ دا پیج چلے فنگا چھو ان اپنی مددہ مون مستی ننے اسے عزم اسے اسے نن کوشش کرنگا چھو ان کہ آرا ننے دا پیج امر کے دا سا زیبائی اٹھ جوان وڑت ویڈیو کدا نا فوٹو کو مخلوق نمونے بننگا چھو دا تنن خوانا کی گڑا سپین زیبائی برے تو دار کنن
اسي سنگت تک سوچ استخانون کہ اسي درون کیمرا استن کہ نلنگ چون الینگ خوانا تو داٹھے درون کیمرا نہ بلا فائدہ دا مرے ک نیلا کے ویڈیو کے سجوان وڈٹ اور فوٹو جوان وڈٹ الینگ کیسا اندون دار تو نوار وار درون کیمرا نہ بلا فائدہ دا مرے ک کے وقت اس علاقہ تے اسکول سے نہ فنکشن اس مرے ک اور اسکول نہ فنکشن تو نوار وار علاقہ تے ریلی اس مننگ کے ایک خاص کر اسکول ات ریلی ایک دا مرے رہ داخلہ مویم ہر سال مرے رہ داڑا نیم استعمال کرنے کے اس دافتم بید اس سپورٹس نو میدان نیم داد استعمال کرنے کے ایسا اور مختلف مطلب دا ڈرون نی مختلف پوزیٹیو گا کاری متکن استعمال کرنے کے ایسا تو داڑ کنن ڈرون کیمرہ اپنی مدد آپ کوشش اٹھ گڑا سنگت لگان اور انشاءاللہ گڑا س یونین لیول ہے ڈسٹرکٹ لیول ہے نن سنگت تتن نا ملاقات مسونے کہ گڑا سن دنے کمک کب و ذاتی کی نن دا ڈرون کیمرہ یلین پکا دے علاقہ نا خوبصورت تی انو کی مون مستی مخلوق نمونے ننگت دا عمل مچ پین جوان مرے او اندا خس پین ننا ویڈیو کو فوٹو کو ننا پیج وطن علاقہ شار مخلوق نمونے جوان رشکائے تو دا سے ننا کوشش دا سے انشاءاللہ ننا امید تی اخصص علاقہ ننا سنگت تکو علاقہ و علاقہ ڈسٹرکٹ نہ سنگت تک ننے یقین ہے اور ننے یقین تو ننا امید ہے ان شاء اللہ کہ ننا دا ڈرون نخواست سنگت تک پورا کھیرا اور مزید دا نمیں پانی خواہ کہ ننا ارادہ پیج زیبا عمل پیج نم فیس بک کرا وقت سرچ کیرے تو اسی ور ضرور برا وقت نوشکے نہ پن لنگے کک تو نموڑے سرچ کبو فیس بک کا زیبا عمل لنا پنے تو نوشکے نہ را کے خوبصورتی ار وڈس نم ار وقت مل سرچ کیر زیبا مل پیج سرچ کیر وڑا اوٹ نم نوشکے نہ ای تو پا مل لنا خاص کر مل لنا وڑا امو خوبصورتی نظر برے را اراٹے نوشکے انت وجہ نوشکے پارے اور امو خوبصورتی کل زیبا مل لٹھی پاو نم ملک وڑ وڑو منظر نم دا پیج اٹ ملک وڑ وڑو فوٹو ملک نم ویڈیو ملک نم تو نم ضرور ننا پیج وزٹ کبو اور بو لائک کبو اور نم تینا مزید دار کے پیج کے ننا انتن دا تھی ننے مزید پہ شامل کرو ین تن گڑا تے ایڈ کرو ای دا پیج تے اور آرہ گڑا تے مونے تو ای نم تینا فیڈ بیک تیت بو تاکہ نن مون مستی دا گڑا تے یہ کاریم کین اور مزید دا ننا آرہ کے عمل دا تی جوانی برے تو باز منت ورنما سنگتا کہ نو کرے نا ملنا والا تھی دا انفارمیشن ان میں چینل تھرو چینل تھرو تھی میں تسن سنگتا تھا باز باز میں تو کہ نو چینل ٹائم سرے اور مزید دا کے کاور ڈمیت بلوچ نا چینل سبسکرائب کرے نو باز باز